ڦاسايائون. هي ڪڪڙ وڙهائي، ڪتا وڙهائي، شراب پي، ميلا ڪرائي، رنڊيون نچائي، کدڙا نچائي، ڀنگان پي، ڪنا ڪم ڪري ته با حيدري آ، مان قرآن پڙهه. اهي جيتري ته کڻي ڏي. پر مولانا فضل الرحمان چئي ٿو ملنگن کي ڪجهه نه چيو، نشي ۾ ٽن هي. ۽ نشا ئي ڏي ميار ئي ڪانهي. موال به چرس پيتو، پوليس اچي ڇاپو هنيو. هڪڙو هيئن ڀڳو، هڪڙو هيئن، هڪڙو وري مقام ۾ ننڍڙي ٻار جي قبر تي هٿ کڻي. پوليس چڙهيو، ڇا پيو ڪرين؟ چيائين، بابي تي ڪل پيو پڙهان. اڙي هي ته ننڍڙي ٻار جي قبر آهي. چيائين، بابو ننڍي هوندي مري ويو. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار. پر اسان جي ملڪ ۾ قانون ابتو آ. هتي اونڌو قانون آ. هتي ڪاٺيون 400 رپيا مڻ، ڪمند 100 رپيا. هتي قانون ابتو آ. هتي عاشق رسول کي ڦاسي ڏيو، گستاخ رسول کي جهاز ۾ چاڙهيو. اسان کي عمران خان جو ڏک ناهي، خدا جو قسم اسان کي هن جج جو ڏک آ. دعا ڪيو ته هن جج کي ڪو ٻروچ منهن پئيس. ڇو ته ٻروچ سڌي ٻڌائيندا آهن، ٻروچن وٽ رعايت ناهي. هڪڙي ٻروچ کي جج هني سزا، چي توکي 3 سال ٽيپ آ. جج کي چيائين، تو ته ٽٽ ڏئي ڇڏيو، ٻڪريون پڻهين چاريندو. واڙي وا ٻروچ مڙس جو پٽ آ وڙهان. سچ ته چيائينس، خدا جي قسم. هتي قانون هوندو آ. هتي جيڪو ڏاڙهي رکي، پٽڪو ٻڌي، نماز پڙهي، چون ٿا اهو ملو آ. اهو ۽ جيڪو سڄي زندگي مسيت ۾ نه اچي اهو مؤمن آ. جيڪا مائي پڙدو ڪري، گهر ويهي، نماز پڙهي، حيا واري زندگي، چون ٿا اها ملياڻي آ. اها ۽ جيڪا سڄو محرم گهر نه اچي اها مومنياڻي آ. ايڏا غلط فيصلا. حضور سائين فرمايو، رستي سان وڃو ته به ٽي ڪم ڪندا ڪيو. گهڻا؟ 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 رستي جا به ٽي حق اٿو، ٽي، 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 ٽي. ڪهڙا؟ ٻڌ حديث بڙا. ماتة الاذيٰ عن الطريق. رستي مان ايذائيندڙ شيء هٽاء. سر پئي آ، سروٽو پيو آ، ڀتر پيو آ، شيشو پيو آ، ڪنڊو پيو آ، هٽاء. مان محمد ٿو چوان الله اجر ڏيندو. هڪ ٻيو، رستي ۾ جيڪو ملي مرد هجي، مسلمان هجي، سڃاڻو نه سڃاڻو سلام ڪندا ڪيوس. ڏسو مان حديث کولي ڇڏي آ، بروهي متان وچڙي پئو، مرد هجي. متان ڪا مائي ڪنڊياريء مان دوا وٺي موٽي، برقعو مٿي ڪري السلام عليڪم. ڇو چي مولوي آيو چي اهو رستي ۾ جيڪو ملي به سلام ڪندو. مرد هجي. اڄ اسان جي ٻهراڙيء مان سلام ويو. سائين بسم الله. رئيس وڏيرو خير. مون کي هڪڙي ڀرچاتي چيو بسم الله. مون چيو نعوذ بالله. چي ڇو؟ مون چيو تو بسم الله ڪئي مون سمجهيو چڪ ٿو هڻي. ملو ته سلام. اسان جي ڇورن کي سلام نٿو وڻي. سلام هي انگريزي پڙهيل ٻه ٽي ڏينهن ڪنڊياري ۾ رهي ايندا پوء ڇا چوندا؟ ڪنڊياري گڊ مارننگ. ٿڪي وڃي. وري موٽر سائيڪل تي ايندا پڇندي ڇا تي آيو آهين؟ بائيڪ تي آيو آهيان. تون وساڻ آ نه سڌو نٿو چئين مان ڀٽ ڀٽيء تي آيو آهيان. بائيڪ تي. ايڏو شوق آ اسان جي ڇورن کي انگريزيء جو. هاڻي مان ڄام شوري تقرير ڪئي، هڪڙو ڇورو اٿي بيٺو، اٿي، چي ملا! مان فل انگريزي ڳالهائيندو آهيان. انگريزي ته گڏهه به ڳالهائيندو آهي. گڏهه هينگ ڪندو آهي نه، ڇا چوندو آهي، how are you? جانورن جي ٻولي سکي تون پاڻ کي وڏو ماڻهو ٿو سمجهين؟ قرآن جي ٻولي عربي آهي. مڪي مديني هاء رستي ۾ اچو نه مرد هجي مسلمان هجي سلام ڪيو ٻه ٽيون غض البصر رستي ۾ وڃو ڪنڊياري وڃو سانگهڙ وڃو پنهنجي نظر کي جهڪو رکو هن ڄٽ جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي پوء ڄٽ جو مزو. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ڄٽ ته منڊي نه ڀڃئي. ديدار بازي الله رضي. چئو نه پڻهين کي ته ڪا ٻه منهين بلا هڻئي ته هاڻي مان ڄام شوري تقرير ڪئي، هڪڙو يونيورسٽيء جو ڇورو اٿي بيٺو. يونيورسٽيء جا ڇورا ته سڌريل آهن، خبر اٿو پاڻ کي. الله حياتي ڏين. مون کي هڪڙي ڇورو اٿي چي، ملا اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون، ان تي به توهان ملا سڙو ٿا. مون چيو، الله جي قدرت به ڇوريء جي ٻوٿ ۾ پاتي آهي. الله جي قدرت ڪيئن ڏسڻي آهي، اهو قرآن ۾ لکيل آهي. سبحان الله چئو ته چار آيتون پڙهان. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو.